ناظرین آداب، دوردرشن کیندر تھیں اج دا پہاڑی پروگرام لشکارا کینکا اسیں حاضر خدمت آں۔ تساں کو پروگرام وچ جی آیاں کو آکھدے آں تے ارکا دیاؤ۔ ناظرین، امید کردے آں تسی خوش و خرم ہوسو اور اپنا پسندیدہ پہاڑی پروگرام لشکارا دیکھتے ہوسو۔ ناظرین، اگر محنت دی گل کراں، محنت دی وجہ نال ہر نوجوان، ہر آدمی محنت دی وجہ نال اپنی زندگی وچ کامیاب ہو سکتا۔ محنت اگر اسی وقتا تک کراں تاں اسی کامیاب ہوساں۔ بے وقتی محنت کرے نہیں لگدی۔ جس طرح کہ پہاڑی وچ ایک کہاوت بھی آ کہ ویلے دیاں نمازاں تے کویلے دیاں ٹکراں۔ جی ناظرین، ہر نوجوان دا ایک خواب ہوندا، او اپنے آپا کو، اپنے والدین دا ناں روشن کرا، اپنے آپا کو او کسا چنگی جائی دکھا، اپنے قبیلے دا ناں روشن کرا۔ تو بہرحال ہر خواب کو پورا کیتے واسطے لگن اور محنت ضروری ہے۔ ناظرین، استی پہاڑی قبیلے دے کچھ نوجوان، کچھ سٹوڈنٹس اجے بھی ہیں جڑے کمپیٹیٹو ایگزامز وچ حصہ گھننا چاہندے ہیں۔ اللہ انہاں ساریاں کو کامیاب کرا اور جڑے نوجوان پچھڑے دے ہوندے ہیں، انہاں کو اپنیاں مصیبتاں یا پھر انہاں کو پراپر گائیڈنس اینڈ کاؤنسلنگ نہیں ہوندی، جس دی وجہ نال او رہ گئے ہیں۔ ناظرین، اجا بھی دیکھیا گیا دا کہ استے پہاڑی قبیلے وچ گھٹ وسائل ہوندے ہیں اور گھٹ وسائل ہوئے دے باوجود بھی استے جڑے محنت کش پہاڑی نوجوان ہیں، او محنت کردے ہیں، او کمپیٹیٹو ایگزامز وچ اگا پہنچدے ہیں۔ بے شک نمبر استے جڑے افسر ہوندے ہیں، او نمبراں وچ گھٹ ہوندے ہیں، اور مگر ان دا جڑا معیار ہوندا، او کافی زیادہ اچا ہوندا۔ ناظرین، اسی اپنے جڑے پہاڑی قبیلے دے نوجوان ہیں، انہاں کو ایہہ آکھساں کہ موقع تساں کو قسمت نال مل سکتا، مگر محنت نال ہی کامیابی مل سی گی۔ تسی جس بھی شعبے وچ کم کرسو، اگر لگن تے محنت نال کم کرسو، کامیابی تس تے قدم چومسی۔ ایک پھل کھلے واسطے بھی بیج کو دفن ہونا پیندا۔ ناظرین، دوردرشن دی ہمیشہ ایہہ کاوش رہندی ہے کہ وہ اپنے سٹوڈیو وچ مختلف شخصیات کو آندی ہے اور مختلف موضوعات اتا تساں نال انہاں کو روبرو کردی ہے۔ جی ناظرین، اج دا جڑا استا موضوع ہے، اے موضوع ہے The Scope of Administrative Jobs for Community Development۔ اور جڑے استے اج دے مہمان ہیں، اے کامیاب ہوئے دن اپنے کمپیٹیٹو ایگزامز وچ، اے اج استے سٹوڈیو وچ تشریف گھن کے آئے دن۔ اج دے استے مہمان ہیں، ماڑے نال بجے دن ارم عزیز، اے جے کے اے ایس 2013 دی کشمیر ڈویژن دی ٹاپر ہیں اور اج ڈپٹی ڈائریکٹر انفارمیشن بڈگام ہیں۔ جی، انہاں نال بجے دن پروفیسر جہانگیر اقبال صاحب، اے کشمیر یونیورسٹی وچ ایچ او ڈی پرشین ہیں اور پچھلے 17 سال تھی اے کشمیر یونیورسٹی وچ ایز اے پروفیسر کم کردے ہیں۔ اس تھی پہلاں اے ہسٹری دے جموں یونیورسٹی وچ اسسٹنٹ پروفیسر آسے۔ انہاں سن اپنی زندگی وچ دو ایوارڈز، ایک نیشنل اور اپنا ایک انٹرنیشنل ایوارڈ انہاں گھدے دا۔ اور اے حال ہی وچ اپوائنٹ ہوئے دن Centre for Language of Central Asian University of جواہر لال نہرو دلی وچ۔ جی، تساں دوئیں مہماناں دا استے سٹوڈیو وچ خوش آمدید تے خیر مقدم آ۔ شکریہ۔ بہت شکریہ۔ شکریہ۔ جی، جہانگیر صاحب، جس طرح کہ تساں کو میں دسیا کہ اج دے کس موضوع تے اساں گل کرنی آ، تاں استی جیڑی پہاڑی قوم ہے، اے پچھڑی دی قوم ہے، اس دی فلاح و بہبود واسطے، اس دی تعمیر و ترقی واسطے تسی کے کردے ہو؟ کیونکہ تسی جس گراں وچوں بھی نکل کے آئے دے ہو، اس تے ایک تسی سٹار منے گیندے ہو، ایک رول ماڈل منے گیندے ہو، تاں تس تے اگلے پلانز کے ہن کہ تسی اپنی قوم کو کس طرح گھن کے آگا گیسو؟ بہت شکریہ ایاز صاحب، تساں نا بھی اور دوردرشن نا بھی، اور خاص کر اس پروگرام نا جس نا ناں لشکارا ہے، پہاڑی قبیلے واسطے، پہاڑی بولنے والے لوکاں واسطے، خاص کر جڑے دور افتادہ اے پہاڑاں رہنے والے، پہاڑی بولی بولنے والے لوک ہن، انہاں واسطے یہ پروگرام ہے، بڑا خوش آئند پروگرام ہے۔ میں شکر گزار ہاں تساں نا۔ جتھے تک تساں نا سوال نا تعلق ہے، اساں نے جڑے بچے پہاڑی طبقے تھوں انہاں پہاڑاں وروں بیچارے انہاں یونیورسٹیز، کالجز وچ آنے ہن، اس وچ کوئی شک نہیں کہ وہ مشکلاتاں نا سامنا کرنے ہن، لیکن انہاں وچ ایک کیلیبر ہے کہ وہ کوئی بھی ایگزام کوالیفائی کر سکنے ہن۔ جی۔ اساں کول بہت اچھی اچھی مثالاں ہن، اساں کول بہت اچھے پروفیسرز ہن اس قبیلے نے، اساں کول ایڈمنسٹریٹو آفیسرز بھی بہت اچھے ہن، لیکن ایک چیز نی بہت ضرورت ہے، کنسسٹنسی نی ضرورت ہے بچیاں واسطے اور پراپر گائیڈنس نی ضرورت ہے۔ بالکل۔ جتھے تک تعلق ہے کشمیر یونیورسٹی نا، کشمیر یونیورسٹی چ ایک سپیشل ڈپارٹمنٹ ہے، ایک ڈائریکٹریٹ، ایک سینٹر ہے، سی سی پی سی، جی۔ جنہاں نا کم ہی یہ ہے کہ پوری لک آفٹر کری آنریبل وائس چانسلر صاحبہ کہ بچیاں نا جڑا رجحان ہے، وہ یونیورسٹی چ ایک ٹیسٹ کرن کالجز وچ، اور چھانٹ کے بچے اتھے آن کمپیٹیٹو ایگزامز واسطے، UPSC، J&K پبلک سروس کمیشن، اس تو بعد جڑے الگ الگ ایگزامز ہونے ہیں، اسسٹنٹ پروفیسرز واسطے یا پھر ہور SSRB نے جڑے ایگزامز ہیں، اس واسطے اسپیشل کوچنگ ہونی ہے۔ جی، بالکل۔ بچے نے رہن واسطے اسپیشل ہاسٹلز ہیں اور انہاں کی اسکالرشپ بھی دتا جا رہا کشمیر یونیورسٹی نی طرفوں۔ اس نی پوری ایک لک آفٹر ہو رہی ہے یونیورسٹی ایڈمنسٹریشن نے طرفوں۔ اور اس تو علاوہ جڑے ہور بھی کوچنگ سینٹر کئی ہیں، زکوٰۃ فاؤنڈیشن ہیں، یا دلی جامعہ، ہمدرد، اے بھی کرا رہے ہیں۔ لیکن اساں نے سٹیٹ وچ سب تو بڑا سینٹر CCPC کشمیر یونیورسٹی چ ہے، جڑے بچے نے نشو نما اور کمپیٹیٹو ایگزام کوالیفائی کرنے واسطے ایک اچھا پلیٹ فارم ہے۔ میری اے ریکویسٹ ہے اپنے انہیں بچے نوجواناں کی کہ جدوں بھی اس نا سال وچ دو وار اے فارم نکلنے ہیں، اگر وہ خواہش مند ہیں کہ کسی بھی کمپیٹیٹو ایگزام وچ بیٹھنے واسطے یا نیٹ نا ایگزام کوالیفائی کرنے واسطے یا نیٹ نی تیاری کرنے واسطے یا جتنے اور بھی سٹیٹسٹیکل سروے آف انڈیا جڑے پوسٹاں نکلنیاں یا اکنامک سروسز وچ، جس بھی سبجیکٹ وچ ہیں، وہ آ سکدے ہیں، یونیورسٹی نی جڑی سہولیات ہیں، وہ فراہم کر سکدے ہیں۔ جی بالکل، تساں درست فرمایا۔ جی، ارم عزیز جی، تساں تھی بھی استا ایہہ سوال رہسی کہ تساں سون استی پہاڑی جڑی یوتھ آ، جڑی استی پہاڑی قوم آ، اس دی تعمیر ترقی واسطے تسی پرسنلی یا تسی ڈپارٹمنٹس کے کردے ہن تاکہ استے جڑے پہاڑی لوگ، پچھڑے دے لوگ ہن، او بھی اگا آ سکن، تو ان دا گراف بھی اگا اچا ہو سکا؟ ہاں، شکریہ تساں ایاز صاحب، تساں پروگرام وچ بلایا۔ ایک اپرچونٹی ہے کہ میں اج روبرو ہاں اپنی پہاڑی قوم نال کافی، میں آکھساں کہ ایک آنر آ۔ میں سارے تھی پہلا یہ آکھنا چاہ رہی ہاں کہ کافی ساری سکیمز ہیں، جڑے استے کافی ڈپارٹمنٹس، ڈفرنٹ ڈپارٹمنٹس ہیں J&K گورنمنٹ دے، جڑے اس دی ایڈورٹائزمنٹس کردے ہیں یا اس سکیمز دے فارمز، سر کو میں سیکنڈ کرساں، فارمز نکلدے ہیں جنہاں وچ بچے انہاں کمپیٹیٹو ایگزامز یا other than these competitive exams وچ اگے آ سکتے ہیں۔ نہ کہ صرف ایک کمپیٹیٹو ایگزامز، کیونکہ تساں کو پہلے ہی پتہ کہ سارے KAS یا سارے IAS نہیں ہو سکتے۔ اج کل کمپٹیشن کافی زیادہ ہے اینڈ ریسورسز دی بھی استی پہاڑی کمیونٹی وچ کافی کمی ہوندی ہے۔ اکنامک بیک گراؤنڈ استا کافی پچھڑے طبقے دا منے گھندا ہے۔ میں اس کو ریئلی یہ ایکسپٹ کردی ہاں۔ اس کر کا اسی اپرچونٹیاں دکھ سکتے ہیں الگ الگ شعبیاں وچ، لائک ووکیشنل، استی جی بالکل، سکل ڈیولپمنٹ۔ سکل ڈیولپمنٹ وچ۔ لائک تسی دیکھو اج ممکن آ، تیجسونی آ، کافی ساری سکیمز ہیں جڑیاں پہاڑی اس کو آرام جڑے لوگ پڑھے دے نہیں بھی، او گھر وچ کا بھی اپنا روزگار کما سکسن۔ تسی یقین کرو کہ اج کل یوا جڑا مشن یوا آیا، اس وچ تسی جڑی ایمبرائڈری ہوندی آسی یا تسی تلے دا کم کردے آسی ہو یا مشین دا کم کردے آسی ہو یا تسی اپنا کاندرا لاندے آسی ہو گھر، یا میں آکھساں کہ تسی جڑا اپنی کچھ بھی کم کردے آسی ہو جڑا، اپنی ودن دا ڈور، نہ کہ صرف لڑکے بٹ لڑکیاں واسطے، کڑیاں بھی، انہاں واسطے بھی ایک ون گو اویلیبل آ، ای اویلیبل آ، لیٹس، او سارا آن لائن اویلیبل ہے۔ تسی گھر وچ کا سکیم پڑھو، اس کو سمجھو، تسی آن لائن اپلائی کرو اینڈ اس دا لابھ چاؤ۔ بالکل، تساں سن صحیح فرمایا۔ جی پروفیسر جہانگیر صاحب، تسی اے دسو کہ یونیورسٹی وچ ایجا کچھ شعبہ ہے جس وچ گائیڈنس تے کاؤنسلنگ کیتے گچھا انہاں بچیاں دی، جنہاں بچیاں دا انٹرسٹ ہوا زندگی وچ اگا کچھ کیتے دی، چاہے او ووکیشنل ہوا، او کمپیٹیٹو ایگزامز ہون، یا پھر اکیڈمی دی گل کراں، جس طرح کہ تسی دور دراز دے گراں تھی آ کر تسی اس لے 17 سال تھی پروفیسر ہو، تساں سن اپنی ساری زندگی وچ مطلب چنگی چنگی چیزاں دیکھیاں، تو تسی اسی طرح لوکاں کو بھی دیکھنا چاہندے ہو کہ کچھ لوگ جڑے اس لائق ہیں، وہ اگا بدھ سکتے ہیں، انہاں کو کچھ جی کاؤنسلنگ ہو سکتی ہے؟ ہاں جی، ایاز صاحب، جس طرح میں گزارش کی تھی پہلے بھی، CCPC ایک سینٹر ہے، وہ اس چیز کی مینیج کر رہا بچیاں واسطے۔ اس دے نال نال کشمیر یونیورسٹی نے ایک ہور بھی ایک پروجیکٹ ایک شروع کیتا تھا، جڑے سینٹر گورنمنٹ نے تھرو ہیں، اور کافی سارے پروجیکٹس ہیں الگ الگ ڈپارٹمنٹ وچ۔ جس طرح ریسنٹلی میرا ایک پروجیکٹ سینکشن ہویا، وہ ہے گیان بھارتم نے انڈر۔ اس وچ بچے یا کوئی نوجوان کسے بھی سبجیکٹ وچ ہے، اس وچ کوئی بھی سکل ہے، اور اپنا پروجیکٹ بنا کے، پروپوزل بنا کے اتھے اپلوڈ کر سکدا ہے اس ویب سائٹ تے۔ بالکل۔ ایک ٹھوس پروپوزل، فار ایگزامپل کوئی بچہ اردو وچ ہے یا پرشین وچ ہے، ٹھیک ہے جی، یا عربک وچ ہے، وہ اے بھی کر سکدا ہے کہ اساں نے اگے پیچھے کتنے مینوسکرپٹس ہیں جڑے سکیٹرڈ ہیں گھراں وچ، پرانے قرآن شریف ہیں، یا کسی اور ٹاپک وچ لکھے جن کتاباں ہیں۔ وہ اس نا ایک پروپوزل بنا سکدا ہے کہ انہاں مینوسکرپٹس کی وہ ڈیٹیل بنائے، جی۔ 10، 15، 20، 50 کتنے مینوسکرپٹ یا 100، ایک آئیڈیا دے سکنا کہ میرے اس ڈسٹرکٹ وچ اتنے مینوسکرپٹ ہیں، میں انہاں نی ایک انفارمیشن کلیکٹ کرنا، جی۔ میں انہاں کی پریزرو کرنا، جی۔ میں انہاں نے اس تو بعد ڈیجیٹائز کرنا، میں انہاں نی کنزرویشن کرنی۔ کچھ یوٹیوبر بھی ہیں، جی۔ او اگر کسا گراں وچ کم کرنا چاہن، جی، بالکل۔ بے شک اگر ان دی تعلیم تھوڑی گھٹ بھی ہوا، بالکل۔ مگر او کم کر سکتے ہیں۔ کم کر سکتے ہیں۔ جی۔ گیان بھارتم نے تحت، جی۔ اس پروجیکٹ نے تحت اس کی ایک اچھا خاصا اماؤنٹ بھی ملنا۔ جی۔ 5 سال، 4 سال واسطے ایک پروجیکٹ بھی ملنا۔ جی۔ اور اس کی ایک ویل اکوپڈ ایک مشینری بھی دتی جاسی، جی۔ کیمرہ ہے، پرنٹر ہے، اور، جی۔ جڑی چیز ہے، اگر کوئی میگا پروجیکٹ ہے، پوری وین ملسی کنزرویشن واسطے۔ جی۔ اے پروجیکٹ لانچ ہو رہا تھرو آؤٹ انڈیا۔ جی۔ اس وچ غالباً 12 انہاں ایک سینٹر دتے ہیں تھرو آؤٹ انڈیا۔ جی، اس وچوں ایک کشمیر یونیورسٹی ڈپارٹمنٹ آف پرشین کی بھی ملیا۔ جی۔ اساں پورا جموں کشمیر وچ یہ دیکھنا ہے کہ کتنے مینوسکرپٹ سکیٹرڈ ہیں لوکاں نے گھراں وچ، جی۔ الگ الگ سبجیکٹ وچ، بالکل۔ چاہے سنسکرت نے ہون، پرشین نے ہون، عربک نے ہون، یا شاردا سکرپٹ وچ لکھے نے جتنے۔ جی۔ کیونکہ الٹیمیٹلی وہ ایک میراث ہے اساں نے ملک نے، اساں نے، بالکل۔ دیش نا ایک گورو ہے وہ۔ بالکل۔ اس واسطے پردھان منتری شری نریندر مودی صاحب نے آپے یہ پروجیکٹ شروع کیتا، جی۔ لانچ کیتا کچھ ٹائم پہلے۔ جی۔ اے 1 کروڑ مینوسکرپٹ نا انہاں ٹارگٹ دتا، 50 لکھ تاں اساں کول آ گئے دین، جی۔ کیونکہ آلریڈی ایک پروجیکٹ چل رہا نیشنل مشن فار مینوسکرپٹ نا۔ جی۔ آلریڈی 20، 25 سال تو اے پروجیکٹ وچ لوگ کم کر رہے ہیں، اساں نی یونیورسٹی وچ بھی کر رہے ہیں، تھرو آؤٹ جے اینڈ کے کر رہے ہیں، تھرو آؤٹ انڈیا کر رہے ہیں لوگ کم۔ جی۔ لیکن ہن اے پائلٹ پروجیکٹ ہو گیا، اس وچ انوالو کرنا ہے سارے ڈپارٹمنٹ۔ جی، بالکل۔ جتنے بھی ڈپارٹمنٹ ہوسن، بالکل۔ اے اس وچ انوالو ہوسن، اساں نی جڑی میراث جڑے لوگ انٹرسٹڈ ہوسن، جڑے اس وچ رکھتے ہوسن، اپنا ذائقہ رکھتے ہوسن گے، تو وہ بھی اس وچ آ کے کم کر سکتے ہیں۔ کنٹریبیوٹ کر سکنے ہیں۔ جی، انہاں کی، بالکل، بالکل۔ پورا گورنمنٹ کی طرفوں پیسہ ملسی گا۔ جی۔ اور او جڑے مینوسکرپٹ ہیں اور ایک جگہ اساں لیانے ہیں، انہاں کی ڈیجیٹائز کرنا، او دیش نی ایک پراپرٹی ہے۔ بالکل۔ او جس بھی زبان وچ ہوئے، بالکل۔ بھاویں قرآن شریف ہے، گیتا ہے، رامائن ہے، اور میڈیسن، کوئی بھی ایہہ جی کتاب جیڑی پرانی ہے۔ کوئی بھی ہے، جی۔ چاہے لیتھو ہے، اس نا سیکنڈ فیز ہے۔ جی۔ فرسٹ فیز ہے ہینڈ ریٹن مینوسکرپٹ نا۔ جی، بالکل، وہ بالکل۔ ایک بہترین پروجیکٹ ہے، اس وچ وہ بچے کم کر سکدے ہیں، جڑے لینگویجز وچ ہیں، خاص کر اردو، پرشین، عربک، اے جڑے سوشل سائنسز وچ ہیں جی، انہاں واسطے سپیشل، جس طرح اکنامک ڈپارٹمنٹ ہے یا باقی سوشل سائنسز وچ جڑے پی جی ہیں یا ریسرچ کیتی دی ہیں، جی، جی۔ اپنے اس پرٹیکولر محکمے وچ وہ پروپوزل بنا کے وہ ایزیلی کم کر سکنے ہیں۔ جڑا انٹرپرینیورشپ نا اج کل ایک نیا ٹرینڈ چل رہا ہے۔ ٹرینڈ چل رہا ہے۔ جی۔ اور گورنمنٹ بھی اس تے کافی زیادہ بہت زیادہ سپورٹ کر رہی ہے۔ جی۔ اور خاص طور منسٹری آف کلچر اور منسٹری آف ٹورزم۔ صاحب، تساں کولا پھر آساں گا میں۔ جی۔ پہلا ارم جی، تسی اے دسو کہ جڑی سول سروسز وچ جڑے اساں تے پہاڑی قوم دے، پہاڑی یوتھ جڑی سول سروس وچ آنی چاہندی ہے، اور کچھ انہاں وچ ایجے بھی ہوندے نے جڑے پریپریشنز واسطے دلی نہیں گئی سکتے، جڑے اتھی پریپریشنز کرنا چاہندے نے۔ تسی دسو کہ سول سروسز دی کس طرح پریپریشن، جڑے مقابلہ جاتی امتحان ہیں، ان دی کس طرح پریپریشن کیتی گئی ہے؟ کافی اصل کوسچن ہے ایاز صاحب تساں دے تھرو۔ پریپریشنز، دیکھے گچھا تے گھر تھی شروع کرنی، بالکل۔ ایک پری ریکوزٹ ہے۔ جی۔ تو کوچنگ دی نیڈ انہیں کو ضرورت پیندی ہے جڑے، میں یہ آکھساں کہ اساں تی جڑی پہاڑی قوم اگر اسی گھر بچ کا بھی پڑھساں، NCERT بکس ابھی بھی اوہی ہیں جڑیاں NCERT بکس 10 ایئرز بیک ہوندی سی۔ بالکل۔ تو ادھر ادھر کریکولم چینج ہو گئی دوستی، بٹ سلیبس اوہی سلیبس اوہی ہے۔ تسی نکی جی NCERT بک چا کا گھر بچ کا پریپریشن کر سکتے ہو، سلیبس کھول سکتے ہو، آن لائن اویلیبل ہے پریپریشنز واسطے، سٹارٹنگ فرام دا ہوم، تسی گھر بچ کا NCERT بک چا کا پڑھ سکتے ہو۔ پڑھ سکتے ہو۔ اس تے علاوہ دیکھو، کیونکہ تسیں ادھروں ہی آکھیا کہ اکنامک بیک گراؤنڈ بچیاں کو سپورٹ نہیں کردا کہ وہ دہلی گچھ سکن یا وہ سری نگر تک آ سکن۔ جی۔ تو ان کلاس کوچنگ کر سکن، لائک واجی رام گچھ سکن یا دہلی اور کسا بھی کسے بھی کوچنگ سینٹر وچ۔ تو ایک متھ تھا، تسی آرام نال گھر بچ کا، اج تساں کو پتہ اج انٹرنیٹ دا زمانہ، 5G آ، ہن او زمانہ تے ہے نہیں کہ اسی آکھ سکے 5G نہیں۔ فون اج ہر کسی کول آ۔ بالکل۔ تساں کو 3000 روپے تھی کہن کا 10,000 روپے تھی فون مل گئے سی۔ جی۔ اینڈ آن لائن تسی سارا سٹڈی مٹیریل فیچ کر سکتے ہو۔ جی۔ اس دا تسی سلیبس رکھ سکتے ہو۔ ایون NCERT بکس بھی تساں ساری آن لائن اویلیبل ہیں۔ جی۔ تسی انہی دی اویلیبلٹی کر کا سلیبس سامنے رکھ کا اپنا پری تھی کہن کا وائیوا تک، اس تے ترے پڑاؤ ہوندے نے، جی۔ پری، مینز اینڈ وائیوا۔ جی۔ تسی آرام نال بچ گھر پریپیئر کر سکتے ہو، اور تسی واقعی وچ میں تساں کو یقین دلاندی ہاں کہ اتنی جی اصل تیاری کر سکتے ہو کہ کوچنگ سینٹر بھی اس تے اگر ککھ بھی نہ۔ کیونکہ اس تے گھراں دا ماحول بھی جو ہوندا، اتھا کافی زیادہ شانتی ہوندی ہے۔ شہراں وچ اکثر زیادہ نوائز پولیوشن ہوندی ہے۔ تے بچے اگر وقت دیون کتاباں کو، تو او کچھ بھی ایگزام کوالیفائی کر سکن، مگر ان دے اندر دی یہ بھوک ہونی چاہیے کہ انہاں کہ میں کچھ کرنا، زندگی وچ بڑھنا، جی۔ جی بالکل۔ جی، پروفیسر صاحب، تسی یہ دسو کہ جڑا کشمیر یونیورسٹی وچ ڈفرنٹ کورسز ہوندے نے، اس تے پہاڑی طبقے دے، جس طرح کہ میں میڈم جی کو بھی ہن سوال پوچھا کہ اے فائنانشلی اتنے زیادہ ساؤنڈ نہیں ہوندے، تاں انہاں واسطے کوئی سکالرشپس وغیرہ ہیں؟ ڈفرنٹ کورسز وچ اس تے بچے گئے نے، انہاں واسطے سکالرشپس ہیں؟ ایاز صاحب، میں تساں گزارش کرنا کہ پہاڑی طبقے نے بچیاں واسطے سپیشل پروویژن ہے، ٹرائبل افیئرس منسٹری۔ جی۔ اس نے تحت بچیاں کی سکالرشپ بھی ملنا۔ جی۔ الگ الگ ڈسٹرکٹس وچ ہاسٹل بھی ہیں، لیکن جتھے تک کشمیر یونیورسٹی نا تعلق ہے، چونکہ سارے پہاڑی بچے جڑے بھی 50، 55 کلومیٹر دور ڈسٹینس تو آنے، انہاں واسطے ہاسٹل ہے۔ جی۔ معقول انتظام ہے ہاسٹل نے اندر، لائبریری نا الگ تھوں، جی۔ بہترین کھانے پینے نا انتظام ہے، جی۔ اور انٹرنیٹ فیسلٹیز ہے، لائبریری 24 آور ہے، جی۔ اے سی لگا نا پورا لائبریری وچ، جی۔ اور جڑی لائبریری ہاسٹل وچ ہے اتھے بھی۔ جی۔ اس نے نال نال جڑے بچے کمپیٹیٹو ایگزامز وچ آنا چاہنے ہیں، انہاں واسطے بھی سپیشل پروویژن رکھے نے کشمیر یونیورسٹی۔ نالے میں گزارش کراں، جڑی میں پہلے بھی گل کیتی سی جی کہ انٹرپرینیورشپ واسطے۔ جی، بالکل، بالکل۔ میں تساں کی سمپلی گل دسنا کہ اج کل جس طرح سیب بھی 25 روپے تو مل جانا، اگر کوئی بچہ پڑھا لکھا زیادہ نہیں ہے اور اس وچ کم کرنا چاہنا، جی۔ 1 کوئنٹل، 1.5 کوئنٹل سیب خرید کے، اس کی تھوڑا جا کٹ کے، کتر کے، جی۔ اس کی سکاوے، بالکل۔ اس کی پیکنگ اچھی کرے، بالکل۔ او اس کی سیل کر سکنا میشو پر یا ہور جڑی الگ الگ پلیٹ فارم ہیں سیلنگ نے، بالکل، بالکل۔ آرام نال کر سکنے۔ بالکل۔ اسی طرح جڑے اساں نے گراں وچ کدو ہیں، الا ہیں، ٹنڈے ہیں، بالکل۔ کریلے ہیں، انہاں کی سکا کے بھی کر سکنا۔ دنیا نے کسی کونے وچ تسی پہنچا سکدے ہو۔ بالکل۔ اسی طرح آن لائن مارکیٹ ہے۔ ہاں جی، بالکل۔ جی۔ تسی مشروم نا کم کر سکدے ہو، اگا سکدے ہو گھر۔ جی۔ اس واسطے گورنمنٹ پرووائیڈ کر رہی ہے فیلوشپ، اس واسطے گورنمنٹ پرووائیڈ کرنی ہے سبسڈی، بالکل۔ اس واسطے گورنمنٹ لون تساں کی پرووائیڈ کرنی ہے وداؤٹ انٹرسٹ۔ جی۔ ایسی بہت ساری سکیماں ہیں۔ جی۔ ضرورت اس گل نی ہے کہ ساڑے بچے اگے آن، جی۔ کشمیر یونیورسٹی آن، جی۔ جڑا سی سی پی سی سینٹر ہے اتھے انہاں کول ملن، جی۔ جڑی گائیڈنس لین، جی۔ فون کرن، ای میل کرن، جی۔ میسج کرن، واٹس ایپ کرن۔ یونیورسٹی نے ایک پروویژن رکھیا نا انٹرپرینیورشپ نا، جی۔ اور یہ بڑا اچھا ایک پائلٹ پروجیکٹ شروع کیتا یونیورسٹی، اور صرف ایک جگہ مین کیمپس نہیں، بلکہ جتنے تین چار کیمپس ہیں کشمیر یونیورسٹی نے، جی۔ اتھے بھی اس فیسلٹی ساری اویلیبل ہے، جی، بچے واسطے۔ بالکل۔ بالکل، میڈم، تسی یہ دسو ارم جی کہ جڑا مشن یوا دے بارے چ گل کیتی، اج سارے، مطلب، اس تے جموں کشمیر وچ، سارے بھارت وچ مشن یوا دے تحت نوجواناں کو روزگار دتے گیندا۔ جی۔ تسی تھوڑا بریفلی دسو اس تے جڑے ناظرین ہیں کہ او اے کس طرح اس سکیم دا لابھ چا سکتے ہیں، بینکس کس طرح انہاں کو فائنانس کردا، اور اگر انہاں کو کچھ پرابلم آندی ہے تو اس دا ریڈریسل کون دیندا؟ ایاز صاحب، میں اپنی پہاڑی جڑی قوم ہے، اپنے جڑے بچے نے، اس لیے سنتے ہوسن، ہر کسی دے ڈسٹرکٹ وچ ایک امپلائمنٹ اینڈ کاؤنسلنگ سیل آ، اتھا ڈسٹرکٹ آفیسر بھیجدا ہے، او ڈیزگنیٹڈ آفیسر ہوندا، اس دے دفتر وچ گچھ کے تسی پوری انفارمیشن اس دے تحت لے سکتے ہو، لائک یوا کے یا مشن یوا وچ کیڑیاں کیڑیاں سکیماں اس نوں کور کیتی دی۔ اے تسی یقین کرو، سوئی دھاگے تھی گھن کا اپ ٹو تسی کوئی بھی انٹرپرینرشپ، جس طرح سر آکھتے اسے، 5 لیکس تیکر، مطلب، تسی سبسڈی لے سکتے ہو گورنمنٹ آف انڈیا کول، گورنمنٹ آف جے اینڈ کے کول، وتھ تساں کو جے کے بینک یا ادر بینکس بھی فائنانس کر دین، جڑے بھی بینک اس تے معاشرے وچ ایکٹیو ہیں، او اس کو فائنانس کر دین۔ مگر اس دی سارے دی فرسٹ کے ہے پری ریکوزٹ کہ تساں کو اپنے جڑا ڈسٹرکٹ امپلائمنٹ اینڈ کاؤنسلنگ سیل ہے، تس تے ڈسٹرکٹ وچ، اس تے جتنے بھی 20 ڈسٹرکٹس ہیں، انہاں وچ اتھا اپنا آفیسر ہے، اتھا انہاں سونا ایک اسسٹنٹ بجالے دا، او تساں کو اس دے بارے وچ کافی جانکاری دیسی اور صحیح صحیح سکیماں دے بارے وچ، تسی کس وچ انٹرسٹ رکھتے ہو، تسی کس وچ مہارت رکھتے ہو، تسی اگر تسی کس یونٹ وچ کم کرنا چاہندے ہو؟ تسی انٹرسٹ آ، او آرام نال تساں کو سمجھاسن، تسی اپنے انٹرسٹ نال ود ان اے ڈے تس دا کیس اپروو ہو گیسی۔ اس دی ڈی ایل سی کمیٹی ہوندی ہے، ڈسٹرکٹ لیول سکریننگ کمیٹی ہوندی ہے، جس دا ڈپٹی کمشنر، وردی ڈپٹی کمشنر اس دا چیئرمین ہوندا۔ اپروو ہو کا، تسی یقین نہ کرسو، 15 ڈے وچ تس دا یونٹ کھڑا ہو گیا۔ جی بالکل، تے روزگار بھی شروع ہو گیا۔ روزگار بھی شروع ہو گیا۔ پروفیسر جہانگیر صاحب، تسی اے دسو کہ یونیورسٹی وچ کچھ بچے واسطے جڑے پہاڑی کمیونٹی دے، میں خاص کر اپنے پہاڑی طبقے کو بار بار اتھا ان دا ناں کہندا، کیونکہ اے استی میسج پہاڑی طبقے دے بچیاں تک پہنچا، جڑے یونیورسٹی آنا چاہنے ہیں کہ بی پی ایل بچیاں کو ایڈمیشن وچ کچھ، فی وچ کچھ کنسیشنز وغیرہ یونیورسٹی دے تھرو، یا جڑے کالج وچ، کالج بھی کشمیر یونیورسٹی دے تھرو ہی جموں کشمیر وچ چلدے ہیں، تو کہ انہاں کو فی وچ کچھ تھوڑی کنسیشنز وغیرہ ہو سکتی ہے بی پی ایلز بچیاں کو، یا پھر ری ایمبرس ہو سکتی ہے فی انہاں کو؟ امتیاز صاحب، ایٹ دا ٹائم آف ایڈمیشن، چونکہ یونیورسٹی جدوں بھی ایڈمیشن کر رہی ہے، انٹرنس بیس ہونا پورا۔ پورا آن لائن ایک شفاف طریقہ ہے۔ بالکل۔ ایک ٹاپ موسٹ یونیورسٹی ہے۔ اے نیک اے پلس پلس گریڈ ہے اس نے۔ جڑی ٹاپ موسٹ یونیورسٹی ہونی ہے، اس نا رینک ہے اساں نی یونیورسٹی نا۔ اس تو پہلے میں تساں نے سوال دا رانا ایک بڑا اہم ایک موضوع نی طرف میں تساں نے لے جا رہا ہوں۔ جی، بالکل۔ یونیورسٹی چ ایک سیل ہے، ایک ڈائریکٹریٹ ہے۔ لائف لانگ لرننگ۔ اس وچ کوئی بچہ 8تھ پاس، 5تھ پاس، 10تھ پاس، پڑھا لکھا یا نہ ہی پڑھا لکھا، چھوٹے چھوٹے کورسز کر سکن، جس طرح مہندی لانی ہے، یا اساں پیپر میشی ہے، یا باقی نیٹنگ ہے، ٹیلرنگ ہے، ایسے نکے نکے کم جڑے استے ایک ایک مہینے نے، وہ سکھانے ہیں۔ بالکل۔ ٹھیک ہے، کوئی فی نہیں، بلکہ ادھروں ہی فیلوشپ دینے، ایک مہینہ 15 دن نا۔ ٹھیک ہے جی، ایمبرائڈری نا کم، باقی سارے، اے لائف لانگ لرننگ ڈپارٹمنٹ۔ کیڑا ڈپارٹمنٹ تساں آکھیا؟ لائف لانگ لرننگ۔ لائف لانگ ڈپارٹمنٹ آف لائف لانگ لرننگ۔ انہاں چیزاں وچ اساں نی آنریبل وائس چانسلر میڈم نے بہت زیادہ زور دیتا۔ خاص کر جڑی دور دراز نیاں بچیاں ہیں، اے روزگار نے اس پیٹرن وچ لیانے واسطے۔ اس تو بعد جڑے ایک مہینے نا سرٹیفکیٹ یا 2 مہینے، 3 مہینے نا سرٹیفکیٹ انہاں کول آ جانا ہے۔ وہ کدھرے بھی جا کے پھر لون بھی لے سکنے ہیں، یا اور بھی کچھ لون واسطے وہ کچھ نہ کچھ تو منگن گے نا۔ بالکل، تسی کی کردے ہو؟ کوئی بچی ہے، وہ آخنے جی کہ میں، شادیاں نا سیزن ہے، میں جی مہندی لانی ہے۔ تے وہ پروف کیا تسی مہندی لانے جاننے ہوئے ہو کہ نہیں؟ جی، بالکل۔ ہاں جی، میں کشمیر یونیورسٹی تو لائف لانگ لرننگ تو یہ سرٹیفکیٹ کیتا۔ بالکل۔ ہاں جی، میرے کول سرٹیفکیٹ ہے فوٹوگرافی نا۔ میں فوٹوگرافی نے سارے ہنر میں جاننا۔ میں شادیاں وچ باقی جگہ میں فوٹوگرافی نا کم کرنا۔ مینوں لون دیو جی 5 لکھ نا، میں کیمرے لینے ہیں، میں پرنٹر لینا، میں لیپ ٹاپ لینا، میں یہ چیزیں لینے ہیں۔ وہ بینک کوئی نہ کوئی کاغذ تو منگے گا نا جی۔ جی، بالکل، بالکل۔ اسی طرح سرٹیفکیٹ بھی پرووائیڈ کرے گا، نالے ایک سکل بھی تانوں سکھائے گا۔ وہ کشمیر یونیورسٹی سکھا رہی ہے۔ بالکل۔ ڈپارٹمنٹ آف لائف لانگ لرننگ۔ بالکل۔ یہ پورا سال چلنا رہنا۔ الگ الگ کورس، الگ الگ انہاں کول ایکسپرٹس ہیں۔ جس طرح اج کل ایک زبردست فیشن چل رہا ہے پورے کشمیر وچ، باہر بھی، وہ پیپر میشی نا ہے۔ بالکل۔ لوگ پیپر میشی نا کم کرا رہے، لوگ ڈیکوریشن واسطے کراں، اپنے اپنے چھتاں لوکاں اتارے، اور اج کل چل رہا ہے اپنا پیپر میشی نا کم۔ اس واسطے اتنا زیادہ جڑے ورکرز ہیں انہاں کول رش ہے، اس چاہنے کہ اور لوگ تیار ہون۔ اس واسطے اچھا کم ہے۔ 15 دن نا، ایک مہینے نا کورس ہے، وہ کشمیر یونیورسٹی سکھا رہی ہے۔ تسی آؤ، جوائن کرو، اور بھی بہت سارے متعدد کورسز ہیں۔ اس تو علاوہ بچے جوائن کر کے اپنا روزگار کما سکتے ہیں سائیڈ پر۔ بالکل۔ جی۔ جی، اچھا، تساں گل کیتی سی جی اپنے فیلوشپ نی۔ کشمیر یونیورسٹی فیلوشپ پرووائیڈ کر رہی ہے نا پہاڑی طبقے نے جڑے بچے واسطے۔ اس تو بعد وہ ری ایمبرس ہو جانا جڑی ایڈمیشن فی ہے۔ جی، بالکل۔ اس تو بعد بی پی ایل بچے بھی دینی ہے، جڑے آرفن ہونے انہاں کی بھی دے رہی ہے فیلوشپ سارے واسطے۔ جڑے بچے ٹاپ کرنے ہیں ایگزامینیشن وچ، انہاں کو میرٹ کا مین فیلوشپ الگ تو ہے۔ کشمیر یونیورسٹی یہ سارے پروویژن رکھے نے بچیاں واسطے۔ اور بالکل، اگر اس تو بعد ڈسٹینس ایجوکیشن، انہاں گلاں دے بارے وچ پتہ نہ آسا، جڑیاں گلاں تساں استے ناظرین توڑی پہنچائیاں، کافی مزیدار اور انفارمیشن والیاں گلاں آسیاں۔ تساں بھی بہت بہت شکریہ۔ بہت شکریہ۔ ارم جی، تسی اے دسو کہ جڑے استے پہاڑی طبقے دے کے اے ایس آفیسرز یا پھر آئی اے ایس آفیسرز جتنے بھی ہیں، کہ تساں کچھ گروپ ہے کہ تسی اپنے پہاڑی جنہاں گراں وچوں تسی نکل کے آئے دے ہو کہ انہاں دے بچیاں کو ایز اے فیلوشپ بیسس تا یا اڈاپشن بیسس تا اگا کہ ان کا کوچنگ کرا لو، یا پھر تساں ایسے گروپ ہیں جس وچ اساں لوکاں واسطے، پہاڑی طبقے دے غریب لوکاں واسطے کچھ گل بات ہوا، فلاح و بہبود واسطے؟ ایاز صاحب، میں تساں کو سچی گل دساں کہ حالی اجا تے، مطلب، اس ویلے تک تو کوئی گروپ اساں نہیں بنایا تھا، بٹ اس دی کوشش رہسی کہ آئندہ واسطے کہ ایک گروپ بنا، کیونکہ کہیں نہ کہیں ضرورت ہے، اپنی کمیونٹی واسطے کم کیتے دی ضرورت ہے۔ اینڈ میں بھی پروفیسر صاحب دی گل سن کے کافی اویئرنس، مطلب، مکو بھی کافی اویئرنس ملی، لائک، انہاں جے جے آکھیا، متاثر بھی ہوئی ہاں۔ ایک کم کیتے دی ضرورت ہے۔ اسی اس پروگرام دے بعد بھی گل کرساں۔ کہ ایک گروپ ہونا لوڑی جس وچ اسی اپنے پہاڑی طبقے دے بچیاں تیکر اے انفارمیشن بھی پہنچاواں، اویئرنیس بھی پہنچاواں تے نال ہی نال ان دی مدد بھی کراں کہ او بھی ایک کمپیٹیٹو ایگزام وچ بجی دے لائق ہو گچھن۔ استا اخلاقی فرض بھی ہے تے سماجی استی ریسپانسبلٹی بھی ہے۔ بالکل، تساں درست فرمایا۔ ایک گروپ بنسی انشاءاللہ، تستے پروگرام دے مادھیم تھی۔ انشاءاللہ بڑھاساں اسی، جڑی اسی گنے چنے دے لوگ ہی ہاں۔ تو انشاءاللہ اپنے واسطے کم کیتے دی کرساں جی، بالکل لگا کرساں۔ جی، پروفیسر صاحب، تسی میں اس کوسچن وچ ایک دو چیزاں ہور میں ایڈ آن کر سکنا۔ لکیلی اساں نے گراں وچ بلکہ پونچھ ضلع وچ ایک گروپ ہے آلریڈی، آسرا چیریٹیبل ٹرسٹ ہے۔ او ریاض اقبال تانترے صاحب نے شروع کیتا نا، جڑے ایس ایس پی اتھے سرینگر ہیں پوسٹڈ۔ انہاں پچھلے 5-6 سال تو شروع کیتا نا، او سٹڈی میٹیریل لے جانے نے الگ الگ جڑے کوچنگ سینٹر انہاں کولوں۔ 200، 300، 100 بچے کی او سٹڈی میٹیریل پرووائیڈ کرنے ہیں۔ اور انہاں کی جوڑنے جڑے آن لائن اساں نے کوچنگ سینٹر جڑے نیٹ نی تیاری کرنے ہیں۔ اس وقت تک 15-20 بچے انہاں دور دراز گراواں تو نیٹ کوالیفائی کر گئے نے، الگ الگ انہاں کالجز وچ، میڈیکل کالجز وچ پڑھائی کر رہے ہیں۔ اس تو نال نال دوا اس نا سیگمنٹ یہ ہے کہ انہاں بچیاں کی کچھ جڑے گراواں وچوں لے جا کے کچھ بچے جے این یو وچ بیٹھ کے ایڈمیشن بھی کرائی اور تیاری بھی کر رہے ہیں۔ دلی جامعہ وچ تیاری کر رہے ہیں۔ کچھ بچے نی ایڈمیشن اتھے کشمیر یونیورسٹی بھی ہے، وہ بیٹھ کے تیاری کر رہے ہیں سول سروس نی اگے۔ امید ہے کہ وہ بچے چیریٹیبل ٹرسٹ نے اندر ریاض صاحب نی اے جڑی کوشش ہے، اس نال انشاءاللہ مزید انہاں کی ترقی ملسی انشاءاللہ۔ جی بالکل، تساں کو میں جڑا اصلی سوال پچھنا کہ جڑے لیکچررز یا ہائر ایجوکیشن وچ کچھ لوگ تساں نالوں پروفیسر بننا چاہندے ہیں، اسسٹنٹ پروفیسر بننا چاہندے ہیں، اس واسطے اس تے کے ریکوائرمنٹس کے کے ہے؟ تھوڑا مختصر الفاظ وچ دسو۔ جی، ایاز صاحب، میں گزارش کراں کہ پہلا تے ایک سبجیکٹ تساں منتخب کرنا جس سبجیکٹ وچ تساں نا انٹرسٹ ہے۔ مثلاً تساں نا پرشین وچ انٹرسٹ ہے یا پولیٹیکل سائنس وچ ہے۔ اس وچ تساں مختصر الفاظ وچ کیا کہ ایم اے کرنی ہے، ایم اے کرنی ہے جی، ایم ایس سی کرنی ہے۔ پھر اس تو بعد نیٹ، سیٹ یا جے آر ایف بہت ضروری ہے۔ جدوں پی ایچ ڈی وچ ایڈمیشن ہوگی، پی ایچ ڈی ہو گئی، اس تو بعد پھر اے پی آئی سکور کاؤنٹ ہونے ہیں اس وچ، پھر اس تو بعد تسی ایلیجیبل ہو پبلک سروس کمیشن وچ یا پھر کسی یونیورسٹی وچ یا کسی کالج یا اور دیش نی مختلف کسی یونیورسٹی وچ اپلائی کر سکتے ہو۔ بندیاں دا انٹرسٹ ہونا چاہیدا، بہت زیادہ انٹرسٹ نی ضروری ہے۔ بہرحال، تسی دو مہمان استے سٹوڈیو وچ آئے ہو، اسی بڑے مشکور ہاں، تساں دا بہت بہت شکریہ۔ بہت شکریہ جی۔ جی ناظرین، اے آسا اج دا استا پہاڑی پروگرام۔ دیو اپنے میزبان ایاز فاروق کو اجازت۔ اللہ حافظ و ناصر۔